Seyre key barastani. Ko pêla? Yani من راساج جا شارعي بريفاتشو. نخرج سريع كمان خوار نتجاني وكيفي بيت بلا بلا دي كده بتص وانا هدب هربني ديرة خدي كيف جاك خدي كيف خدي تشتري كيف معاك اخي نوا خدي كيف خدي كيف خدين كان نحكي خدين خدي كيف هنا اه هنا هلا تكرهت الله كيف كيف الدورة؟ كيف تجي بالدورة؟ ما تجي بالدورة لا. ما راساجي جا شارعي بريفاتشو. لا لا انا لا انا جيلان دونه جيلان دونه هلا كدونه انت بتني بس راساني انا كنت راساني ده هذا شيء هذا شيء Küçük bir hubunette. جابوتخونه برای هرا هرا وص هرا وص هرا بردو وص هرا قريب بخوش دي Ne? ايه افهمنا ايه من تو بدخل كرت انجيلان افهمنا شنو بتو بياخد دنيا سر كيشك افا شنو بتو بياخد افهمنا لا كويس نو تهشتونا قشيم افهمنا هي وافا درستا شنو بتحب دروتا جيلان مرة.